بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على سيد المرسلين. أحبائي الأعزاء، مرحبا بكم. اليوم إن شاء الله سوف نقرأ ونفهم الصفحات 32 و 33. La lettre S. سوف نقرأ أولا الكلمات. De la salade, de la salade. 6 sardines, 6 sardines. Un sac, un sac. Samedi, samedi. La souris, la souris. La tasse, la tasse. La brosse, la brosse. لو صابو، لو صابو. حافر، هذا الحافر الأسود. لو صابو. إذا نتذكر معا. La souris, la souris. La roue, la roue. La poupée, la poupée. La brosse, la brosse. Le sac, le sac. La lettre S. Sur, sur بمعنى على أو فوق. La lettre S. Le sable, le sable. الرمال. Ce, ça, su, c'est, ce, so, si, c'est. Bébé et sa mère sur le sable. Bébé et sa mère sur le sable. La mère, et bébé et sa mère, يعني la mère et le bébé sont sur le sable. يعني الطفل وأمه يعني على الرمال. الطفل والأم على الرمال. La lettre T. Tu, ta, tar, tu, te, to, tor, tu, tour. La lettre D. Di, da, dar, du, de, do, dor, dou, dour. La lettre B. Bi, ba, bar, bu, be, bo, bor, bou, bourg. La lettre L. Li, la, lar, lu, le, lo, lor, lou, lourd. La lettre C. Ka, car, cu, ko, كور، كو، كور. قلنا بأن لا لتر سي تقرأ ك، يعني مع جميع الحروف باستثناء أو، إي، إيغريغ. يعني مع، يعني سي أو تقرأ س، سي إي تقرأ سي إي، سي إيغريغ تقرأ سي أو. يعني باستثناء هذه يعني ثلاثة حالات فإنها تقرأ دائما تقرأ ك. هنا سي أ تقرأ ك، سي يعني سي يو تقرأ كي، سي أو تقرأ كو، كذلك سي أو كذلك تقرأ سو. نعم. إذن
سي مع أو تقرأ كحرف السين. سي إي كذلك تقرأ كحرف السين. سي إيكغيك كذلك تقرأ حرف السين. إذا في هذه الحالات فقط لتتقرأ فيهم السي، لتتقرأ فيهم سي كحرف السين، أو بالفرنسية نقول اس، تقرأ كحرف السين. وما تبقى يعني مثلا كانت عندنا سي تبعها أ، أو سي تبعها إي، أو سي تبعها أو، يعني ما تبقى من الحروف فإنها تقرأ تقرأ كحرف الكاف. نعم. إذن الخلاصة لا لتر سي إذا جاءت قبل أو، أو جاءت قبل إي، أو جاءت قبل إيغريك، فإنها تقرأ سي، تقرأ كحرف السين. ما تبقى تقرأ حرف الكاف. مثلا مثلا سيركل، مثلا لو سيركل. سي إي سيترون، مثلا سيكل، يعني في هذه الحالات فقط تقرأ سي. وكذلك هناك واحد الحالة أخرى، إذا كان مثلا سي فيها هذه العلامة هذه بحال خمسة صغيرة تسمى أكسون سيدي، هذه حتى هي تنقراوها فيها، تتقرا حتى هي سين. إذا تنقراو لا لوتر سي تنقراوها نيت سي إذا جاءت قبل أو، قبل إي، قبل إيكغيك، أو كانت تحمل هذه العلامة كالخمسة الصغيرة تسمى أكسون سيدي، كذلك تقرأ يعني سي. تكون مثلا في لافوسي مثلا فيها سي، هناك بعض الكلمات التي تحتوي على سي بهذه العلامة. إذا فقط هذه الحالات تقرأ سي، وما تبقى تقرأ ك. إذا نثبت أنها إذا جاءت قبل أو، قبل إي، قبل إيغريك، أو كانت تحمل هذه العلامة فإنها تقرأ سي، ما تبقى تقرأ ك. إذا ك، كار، كي، كو، كور، كو، كور. إذا لا يوجد بعدها أو، لا توجد بعدها إي، لا توجد بعدها إيغريك، لا تحمل علامة أكسون سيدي، إذا تقرأ ك مع جميع هذه الحروف. لا لتر اس سي، صا، صاغ، سي، سو، صو، صوغ، سو، سوغ. إذا تي، دي، بي، لي، سي. تا، دا، با، لا، كا، سا. تاغ، داغ، باغ، لاغ، كاغ، ساغ. tu, du, bu, lu, cu, su. te, de, be, le, se. to, do, bo, lo, ko, so. tor, dor, bor, lor, cor, sor. tu, du, bu, lu, ku, su. tour, bourg, cour, sourd. la salade عفوا، la salade، la salade، la salade. samedi، samedi، samedi. Simone، Simone، Simone فهو اسم. la souris، la souris، la souris. la tasse، la tasse، la tasse. la bonne soupe de bébé، la bonne soupe de bébé. يعني هنا la soupe هي الحساء، حساء يعني جيد يعني للرضيع. à l'école، à l'école.
في المدرسة. René n'a pas su lire. René n'a pas su lire. Su le verbe savoir. يعني René في المدرسة لم يعرف القراءة أو لم يستطع أن يقرأ. سي يعني معرفش يقرأ. René n'a pas su lire. أنه لم يعرف أن يقرأ أو لم يعرف القراءة في المدرسة. ميغو أي سو لا طابل. ميغو الكلب ميغو تحت المائدة. ميكي أي لا. ميكي القط هنا sur le lit de مينا. فإن أين يوجد؟ يوجد على سرير مينا. مينا سوليف أي سولاف. مينا سوليف يعني استيقظت، كانت نائمة فاستيقظت. أي سولاف اغتسلت يعني غسلت يديها ووجهها. مينا سوليف أي سولاف استيقظت واغتسلت. Le petit René a sali sa culotte. Le petit René a sali sa culotte. Le petit René يعني René الصغير يعني لطخ سرواله. لا كيلوت سروال قصير يعني لطخ سرواله، أصبح سرواله متسخ. أصالي. Le père de Rémi est sévère. Le père de Rémi est sévère. أب ريمي شديد يعني شديد يعني قراراته شديدة وصعب في مزاجه يعني صعب وشديد. René a cassé une soucoupe. René a cassé une soucoupe. René كسر صحنا يعني الصحن. René a cassé une soucoupe. La lettre S. Ce, si, so, ça, su, samedi, Simone, la salade. Ce, c'est. René se lave. René se lave. René يغتسل. Rémi a cassé la tasse. Rémi a cassé la tasse. Rémi كسر الصحن. Sous la souris dessous une soucoupe. La souris dessous une soucoupe. Si, ça, la salade, Simone, samedi. La salade, Simone, samedi. Sar, une sardine, une sardine. Si, c'est, sur le mur, papa sème la salade. Sur le mur, papa sème de la salade. سام يعني يزرع يعني على الحائط أو فوق الحائط. أبي زرع لا salade. Sert, la mère sert la soupe. La mère sert la soupe. الأم تقدم الحساء. BL le sable la table يعني دائما الحروف التي لا تتبعها مثلا فويل تنقراوها يعني بالسكون. مثلا BL هنا صابل بي يعني لا يتبعها أو أ أو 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 إي أو يو أو إيغغ يعني ما كاينش بعدها فويل فإنها تقرأ بالسكون يعني لا يوجد بعدها فويل. لي فويل هي الحركات هي التي تضبط لنا نطق الحرف. مثلا ال افيك او لو. مثلا تي افيك ا طا إلى آخره. يعني بالنسبة لبي لا يوجد بعدها فويل فإننا نقرأها بالسكون. لو صابل لا طابل بي ال. كذلك بي لا يتبعها فويل يعني لا ب لا ب لا بليم لا بليم نقرأها بالسكون. بلي دوبال بلي دوبال. إل وغني إل إلا يعني إل فهو ضمير يعوض يعني هو يعوض. نتحدث عن مذكر مفرد غائب. مثلا نقول أحمد أو مثلا غني. غني est là. Nous remplaçons René par il. Il est là. إن الضمير هو. Il est là.
Où est René? أين René? Il est là. إنه هنا. René se lève. René se lève. René se lave. Se lave. يعني هاتين الكلمتين تشتبهان من حيث الحروف، يختلفان فقط في E avec accent ou la lettre A. Se lève, se lave. Se lève. Se lève يعني استيقظ، وse lave اغتسل. Il va à l'école. René se lève. René se lave. Il va à l'école. يعني روني استيقظ واغتسل ثم ذهب إلى المدرسة. سيمون est venue samedi. يعني جاءت سيمون السبت avec sa poupée مع دميتها. سيمون est venue samedi avec sa poupée. إذا جاءت أو أتت سيمون يوم السبت يعني مع دميتها. Une souris court sur le mur. Une souris et une souris une souris court sur le mur. Une souris الفأر يعني فأر يجري يعني فوق الحائط أو على الحائط. Mickey une souris. Mickey une souris. Mickey c'est le chat. Une souris يعني إنها يعني فأر. René est à table. René est à table. Il est assis. Il est assis. René est à table يعني René على المائدة. إنه جالس. La mère sert la soupe, le rôti, la salade. La mère sert la soupe, le rôti, la salade. الأم تقدم الحساء اللحم المشوي والسلطة. Miro passe sous la table. Miro passe sous la table. الكلب يعني مر تحت المائدة. René se lève. René se lève. René se lève. Le verre roule sur la table. Le verre roule sur la table. Le verre هنا الكأس تدحرج تحت المائدة. Le verre se roule أو roule sur la table. إذا الكأس تدحرج تحت المائدة. René a sali la table. Il sera puni. René a sali la table. Il sera puni. إذا René يعني لطخ المائدة فأصبحت متسخة. نعم. Il sera puni. سوف يعاقب. Il sera puni. سوف يعاقب. وإلى هنا نكون قد أنهينا درسنا هذا، وإلى درس جديد بحول الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.